نی مقصد چیود شاوی دا به مسائب تنم چون چی بیان مقصد چود نانی یاری یولی کلچر سماج سابیرو گامال تخفیات من منسترینی محبت بتام شد ذکر بگامال تخفیات محرم اولی کنا انتها سقو یران من منسترینی محبت نا مصیبت کنن یاری چی ماتا نمید اما غور چی بسا ینتس شازر بنا امام حسین حضرت زینب سلام الله علیها فیقبل فهمشی محبت تخفیات انتها حضرت زینب فیقبو بخستونی مقام بکر لبنا سونه با بخستون بس دی پوینت پشت نما بس من ٹھیک بسه یہاں دنیا تی سنبس نیما چوما فقط عبدالله نے با بخستون بس عبدالله نے با بخستون بس انا حضرت زینبی فی اقو چھت جس و عدق جس یا عبدالله نا یرانه با بخستون بس شرط چکر عبدالله زیرد یا زینب زیرد یعنی شرط تو چی شرط تو دیان یا عبدالله یران تقصفایات نا زینب حسین نا سکن چی جدا چھا میپت اما یرس نی حسین گاه سفر چنا حج چنا یرس گاه مزگاه چا نی پون حسین نه یم بکر چنا چی مدینه دونا بایر حال نتی نگه دونا اگر سفر لکه تو شنا نه مزگاه چا جناب ازس نارگنا عبدالله شکل اکسپ بس ٹھیک ہے دونا تقصد یا نصام چه محبت دل دل جوب که واقعا دناری محبت یتبین حضرت زینب فیق بس تعقیبات زره قرآن یعنی قیامت ذکر لبنا بیهوش حضرت زینب بیهوش سوسنا بربن کو بیت پا بربن پا نیمی تیران چک فوق پا چک نیم بو امام حسین شخص ما بس نیمی زرد پیگه دکتر زینب ساید واقعا جو چی معرفتی جمله زدیم سنیا جن باشیم چه سامشی محبت اتنسو آیا در زمان بیانو نان یارز نان یه استریمی از زد بیانو دمید مقام بودی عبدی امام حسین زینبی محبت کنین شما تنگن گواز اسنارین لحچار تنگن چک صبر نانی یاری مصیبت بانا آیا واقعا لحظه با لحظه نانی یاری نانی استریمی از زد بیانو تا احترام بیانو تا شکایت استریمو خچی ضربسون جو دی حساب مجال چاممت ننگه نو کنی ننگه دوک سنا بخستون بسه یا ننگه چانو سون سنا یا دوباره غریب کنی ننگه لوک سله بنا کنو زرد یون سله یا مخط بگیرن یون سله گیرن یا مجاق سا سون جنبان یز دوک جاو اسکه بعد یعنی که هم از کنی یا الله که ها ایجور یعنی شکایت باسون شا واقع نزدش چا یاران مسکوت پتا یاری اتونی ننگا خونی ننگا دربانا جو یاریس مولانا صاحب چیز طرح تنگی شما تنز دیا خاتون تس چا دربانا اتانا اما ننگا یوتینی ننگا یوتینا فوزبیس کنیز به حیا بس سوسو بیس اتاس پولا ننگ سیگن چیک پونی تنشنی آنو مسترین می پونی تنشنی آنو سپاس سیگن چیک خادا تنگن چیک اما داره پونیز بختون بس علاق سوسد اما خودو فیسه نا سوسه پونونی ننگا چانا پون آنینیز نا دوک پی مجال متاما فقط امان یم بطوک سرن نایم دوباره غریبی نام یا الله محرمی جغمر چونا من منسلینی محبت اما واقعی چون دین دنگان یرانا درس پر رول مودل پو حسین منا یا حسین یرانی مشق زندگی نا رول مودل پو کتو سمنا حسینی رفتار کفتاری کا دوچا کا تو اننا عمل پنگانی ری حسینی دو پشد کردار بھی حسینی رفتار بھی حسینی گفتار بھی حسینی دو پشد عمل بھی حسینی دو پشد یہ سب مجال چمامی واقعا رین ننگنو سام شستریمو یا عزت بس نس نری سنبه جنتانگلا دیگه شیر بی چا نس سام جو نیستریمو دنیا تین دیستی کس نما بس دنیا تی کنا اتانا دیسپرو نما بس اتانا اما دنیا تی کنا رگل بنا ستریمو ننگا لبنا نس سام دیستریمو امیر گمال شتا الله اکبر شوتا ینتالا شوتا دیسپرو واقعا امیر گمال شتا اتانا اما دنیا تی کر گل بنا اتغانی یارانلا خونولا ظلموی اون اولی که آیا کمچت پتونینو یا باهر پتونینو سوتونینو دنا ستریمو تونده اما ستریمو باهر نفیسه پونوز نامایو چپنا پونولا اکسلنچ ظلموی اومنا
streamos akane kemchas pola phone tanget le hello ni phone thik doga ma phone nastare mi tamat ama ni phone thik doga chisum dua bas dare ka to yara streamo ka to yodna phone tum dare bahar jaga cha thagre chona hello le thik hota fast kala ta cha thik hota probas bisum thik hota degar phone ko ban cha chine bosni kala ko amshi takana rawshi dua bas streamo ka to yodna waqan dua bas streamo me kala streamo shade bas dua bas waqan شامل دي ويلي وجا بروشنان يرس ان شاء الله وقت عشانه خداوند متعال استحمزات يا ذات راهينا ضابط خدايا امام حسين في اخو زينب صامش محبتنا رغلوز فينا دنياتك انا شان ستريمو كتنا در ستريموني عزنا احترام بعد في توفيق شد بزري ان شاء الله ذكر مصايب چكا عرض بك ان شاء الله فرنسوسي حاجاتكم مد نظر نفسدرين دي طلاب عزيز كونس دیگه تبرک احتمام بسیار ان شاء الله دی طلاب عزیز کنی چی حاجات دادنا که علمی معیار حاجات که تو مشکلات دادنا ان شاء الله دیانو تبرک کن کنی عشی پونی واقعا تبرک کن کنی سن یک تمنا کری اون ان شاء الله دی تبرک کن کنی سن ان شاء الله کوئی حاجات کن رواچه چین واقعا ابا عبدالله الحسین مجلس تبرک تام فضیلت من مومویت در وقت پاسونسو من بهترین واقعات چی انتان ازشتین من وقتا کرسو شان ان شاء الله ذكر مصيبات شان تمام حاجات كل مد نظر جت 40 ان يرني مولى 40 قبل الدعاء بس خدايا شو سكنا مغرتش يعني زستا دو تشي زستا يعني يري ادو تشيو 40 سقون نن نوها تمچا غاڑیاں نوها تمچا مان حسینی کردان رفتا چا 40 قلبنا دیگر ایک سو بس چیز گاڑی کو تمچ وچا 40 تو گئے ہیں نا چھوڑنا کیا ہے صلى الله عليك يا أبا عبد الله الحسين يا الله شبع محرمي دس محرم لبنا امام حسين زينب نسكين نوم بكلثوم خريف رانو شوسنا كسلمو ستريمو زينب الصبر بود اسكيك يريمي محسن كربلاء سيد حسين زينب يا الله من منسيني محبتي بارنا ينتال زيس زينب اسخران كريد ومبتغب ليت الموت أعدمني الحياة ميم حسين يرى دنياي كان شيء شابا نزدلا نزينب دنياي كان قلبي سبحان يا الله مختصر حسين زلزنايك تشب سيوت رقبنا الصدايا محلان محلان يا ابن الزهراء لا زهراء من الحسين أمرتنا زينب رجدا مجال سنا دلي يا ريت في مفازة شابتك يا حسين زينبك لما فقط بجنب حسين دري يا زينب تنها فرس سيوتة البيمان يا الله بين زينب غيرانا بدا بسنا تشاسكوت ميم حسين يا رسول جناي كانت شبشب بساعة شذر بنا قال زيد زهرا وسيا وسيون
یارم میدان شفی وقتن امیر گمل بسه یای خلقامی که بازد کنه فانا حسین یارم ای چنگر لیوان نزیزیر گمل با تمام بسر یارا کدالمی محسن خدا حافظ یا الله زل جنا آیات سار لبن کندم امیر اما حسینی کسل مل زل جنا شیا به حسین تختای یارس کم سنیاد اما لزل جنا یاری که حسین آخری سوار لزل جنا یا یاری که حسین چون چمین لزل جنا یا الله زل جناس کسل مال عقا حسین چی بسن گمبمه یاری میگه سکین از کم ملک لدو شکل بین لزل جنا نی بابا مچنم نی عمو عباس کری که سوال سوسه درم خیمه گامل بیله زل جنا لزل جنا نفون علي الأكبر يريك السؤال صوتنا نراك خيمة غالة انتظار يلبس والجناب يا الله امام حسين استسلموا لميجي وجاز كوزر بنا سوكينك سلمون كان سلا الشخص بابا يا دنيا جبوجة يا سيدنا فا منو قرآن كنجة سكينة خدامي ما يتلوسي لانا يا سلام يا جرباننا رسولا زرو سكتا بابا از غرصد چند یا نیسکیده شخصن تنوانا نه بسیک بابا ما شمیری لانه شوره سکیده آخر جمله التماس دعا لمیگو یاری میگه شنیکا و بیزی کو مسرق لمیگو لمیگو درم بابا زنده یا دیارم مچمی و بی سر کنه دی چورا دیوانا یا وقت کنم یارم مچایی لمیگو آخر جمله تبرک عشق کنی بینا مریض کنی بینا در دل رفت کن کنی احتماس بسریات گمی مینه انشاءالله فقط دی جمله احتماس دعا خدا سیدی شماری که مرکز ترشید یا الله میگی الله احساس شانک اصل مورد بابا یارم میدانست که چاینا حضرت مسلمی میگد حمیدی گوی که یکی لغبت بطولا